مرحبا بكم معي. تابعوا معي الصفحة رقم 16 من كتابنا mes apprentissages. إذن نقول بسم الله. هنا لدينا عنوان كبير دي les femelles des oiseaux pondent des œufs. إذن إناث الطيور تبيض البيض. إذن إناث الطيور تبيض البيض. لدينا هنا البيضة وهنا مكوناتها 4 مكونات أساسية، منها لو جون دوف وهو أصفر البيض، لا شامبر à air هذه الجهة التي نجد عندما نقشر البيضة المسلوقة بطبيعة الحال، لا شامبر à air إذن الغرفة الهوائية، لو بلون أبيض البيض أو الزلال، إذن زلال أصفر البيض، هنا غرفة هوائية. لي ممبران هي نقول كأنها يعني القشرة التي تكون أسفل من القشرة البيضاء. لي ممبران لم أعرف ترجمتها باللغة العربية. المهم أريد أن أنبهكم إلى أن هذا الدرس هو يتواجد في كتاب الفيزياء للإعدادي، وكذلك في التربية على الأسرية، التربية الأسرية. إذن dans un œuf d'oiseau on distingue la coquille blanche ou colorée. إذن les fines membranes qui sont collées l'une contre l'autre sauf au gros bout de l'œuf où elles se séparent pour former la chambre à air. Le jaune situé au milieu du blanc, c'est une boule entourée d'une fine membrane. إذن نشرح هذه العناصر الثلاثة. la coquille blanche ou colorée. إذن هنا توجد لدينا القشرة الخارجية، القشرة البيضاء أو الملونة، تكون أحيانا حمراء أو بالأخضر أو على حسب البيض. في الممبران هي هذه القشور الداخلية تسمى لي ممبران، وهي تقي الكتكوت في البيضة. qui sont collées l'une contre l'autre ملتصقة الواحدة تلو الأخرى sauf au gros bout de l'œuf إلا في جانبات البيضة فهي غير ملتصقة ببعضها البعض، خاصة هنا حيث تكون الغرفة الهوائية. إذن لو جون situé au milieu du blanc. إذن لو جون أصفر البيض متواجد وسط الزلال. c'est une boule entourée d'une fine membrane. إذن هو أيضا هذا المحل الأصفر يعني عليه قشرة خارجية تسمى ممبران، وهي رقيقة الشكل دقيقة. إذن أظن أن هذا أصبح واضحا هذا الشرح. Je retiens, pour reconnaître les différents types de textes, je dois observer la forme qui va m'aider à les identifier. Je fais attention à la disposition du texte sur la page, à la présence ou non de sous-titres et de dessins, à la longueur du texte par rapport aux illustrations bande dessinée ou bien album. إذن هنا هذه القاعدة تقول يجب أن أعرف أنواع القطع حسب شكلها في الكتابة وحسب تموضع القطعة في الصفحة. إذن حسب تموضع القطعة في الصفحة، إذا كانت مثلا كالقطعة الشعرية التي رأينا في الفيديو السابق، من خلال شكلها نقول أنها قصيدة. هذه نقول أنه c'est un texte informatif، لأنه يعطينا معلومات، سوف نرى ذلك. à la présence de nom à la présence ou non de sous-titres et de dessins. إذن
كما نبهتكم في بداية النص لدينا هذا عنوان دي مرقم، ليس عنوان كبير يكون وسط الصفحة وإنما عنوان مرقم، هذا يسمى sous-titre. À la longueur ou bien du dessin, à la disposition de la page, à la présence ou non de sous-titres et de dessins, على حسب به le sous-titre et le dessin. إذا والرسوم العنوان الصغير أو المتوسط وكذلك الرسوم. إذا كانت في القطعة فهو c'est un texte informatif يقدم لنا معلومات عن ذلك الموضوع. À la longueur du texte par rapport aux illustrations, bien bande dessinée ou bien album quoi. إذا هنا على حسب طول القطعة بالمقارنة مع الإليستراسيون مع التموضع ديالها، هل هي بوند ديسيني أو رسوم متحركة أو ألبومات أو ما إلى ذلك. نستمر. Je retiens, les textes qui racontent une histoire sont des textes narratifs. Les textes qui donnent des informations sont des textes informatifs. Les textes qui font la description d'un objet sont des textes descriptifs. إذن هنا يقول القطعة التي تقدم لنا قصة أو حكاية فهو texte narratif où il y a le verbe narrer. Le verbe narrer, ça veut dire raconter. Raconter. Les textes qui donnent des informations sont des textes informatifs. كهذه القطعة تعطينا معلومات فهو قطعة معلوماتية أو إخبارية كما نقول باللغة العربية، إخبارية، يخبرك أنه البيض كذا وكذا وكذا، يعطيك معلومات مفصلة عنه. Les textes qui font la description sont des textes descriptifs. القطعة التي يكون فيها الشرح فهي قطعة وصفية، فيها وصف فهي وصفية. أظن أن هذا واضح. Après la lecture, de quoi parle-t-on dans ces 4 textes? إذن هنا لدينا 4 تكست. أنا لما أتناول هذه القطعة في بداية الأمر أو هذه الصفحة لأنني كنت سوف أبدأ بتلك الأخرى، أما هذه فلا يوجد بها لا أسئلة ولا، إذن هذه سوف أمررها فقط أمامكم. هذه قصة الدجاجة التي ذهبت وأنجزت الخبز وكذا والقمح إذن وهذه قصة البطة التي تبيض الذهب، وهذه قصة اللوحة المصنوعة من قشور البيض. وطبيعة الحال القطعة الرابعة هي التي نتناولها نحن، هي الدي les femelles des oiseaux pondent des œufs. إذن هنا نبدأ الأسئلة. De quoi parle-t-on dans ces 4 textes? On parle d'oiseaux. On parle de volailles. D'oiseaux ou bien de volailles. Dans ces 4 textes. التلميذ الذي أخذت منه هذا الكتاب يكتب on parle de poule et de أجاب عن هذا فقط. On parle de ou bien d'oiseaux. D'accord. En général. Tout ce qui a une relation avec les oiseaux, même le tableau de la tortue, il est fait avec les coquilles d'œufs. Parle-t-on des œufs de la même manière? Non. Dans quel texte raconte-t-on une histoire? Dans le texte C. Dans le texte C. درونا يعني حركة الكتاب إنني في بداياتي ادعمونا. Dans quel texte raconte-t-on une histoire? Dans le texte C. Dans le texte C. Dans quel texte décrit-on un objet? On le décrit dans 5. Dans quel texte donne-t-on des informations? Dans ce texte D.
on décrit un objet, le tableau. Donc, on décrit un tableau de mosaïque. C'est le texte B. Le texte B. Then, on raconte une histoire dans C et A. Et A. D'accord. إذن هنا في التمرين الموالي le texte A est une poésie. Oui. Le texte B est un récit. Oui. Le texte C est une description. Oui. Le texte D est un texte d'encyclopédie, donc il est informatif. D'accord. إذن أظن أن هذا الأمر أصبح واضحا. لا أريد أن أطيل عليكم الفيديو 11 دقيقة. إذن دعمونا بلايك ومشاهدة تامة للفيديو لأن به معلومات قيمة لا تقدر بثمن. أنا أعلم هذا وأعلم ما أقول. الناس تدفع يعني مصاريف طائلة، يدفعوا لنا فقط أصابع زرقاء وكلمات. الأمر مجاني. تابعوني.